ماشاءاللہ زور دے پٹھے ہن، زور دے۔ زور دے پٹھے، ٻچے کڈھی پئے۔ اڳے تھوڑے ہن، ہݨ تاں ماشاءاللہ ڈھک تھی ڳئے۔ ماشاءاللہ۔ او، او، او۔ ماشاءاللہ، نظام ݙیکھ بݨی پیا، ہاں۔ کیڑے کائنی۔ پاݨی، خوراک شوراک، ہر شے تھئی رکھی پئے۔ جی وا جی۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے تے وسدے رہو۔ سنگت، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل بخت پردیسی۔ سنگت، اڄ دا جیڑھا ولاگ شروع تھیندا پئے نا، اڄ ساݙے مزرعے دے اتے ماشاءاللہ کبوتر رکھے پیوں، کبوتریں واسطے اساں چھاں بݨیندے پیوں۔ ویسے تاں بݨی کھڑی ہے، تے اوندے اتے فوم شوم چھت دے اتے رکھیندے پیوں تاکہ انہیں شودیں کوں گرمی نہ تھیوے۔ کینجھی سخت گرمی ہے سعودی عرب دے وچ۔ تے کبوتریں واسطے یعنی کہ او بہترین نظام بݨے، جو ٹھڈے رہ ونڄن، یعنی کہ گرمی نہ تھیوے انہیں شودیں کوں۔ تے مارکا ماشاءاللہ ساݙے بݨیندے کھڑن، کوئی ترائے چار بندے ہن ماشاءاللہ، بھڑدے پن کم نال۔ تے میں کہ ٻلی سنگت کوں کوئی نظارہ ݙکھالاں کبوتریں دا وی، تے ماشاءاللہ جیڑھے جوان کم کریندے پئے انہیں دا وی۔ ڄلدے پیوں اتے چھت دے اتے سنگت کوں ݙکھیندوں کبوتر۔ اے ڈھائے طرح پوسی وائے۔ اے ڈھائے تھی زدہ۔ سنگت اتے چڑھدے پیوں سیڑھی دے اتوں۔ اے جوان ساݙے آئے ٻیٹھے نے۔ بھڑدے پن ماشاءاللہ جوان کم نال۔ فوم ݙیہدے پیو، اے تلے ایہو رکھیندے ودن۔ کبوتریں دی کھݙی ہے ماشاءاللہ، تلے کبوتر ڈھیر سارے۔ واہ، وچ کوئی پیٹھا ودے کائنا۔ کمال کیتا ہے۔ اے جوان ہن ماشاءاللہ، ݙو او کھڑن، تریجھا اے کھڑے، چوتھا جوان ہے موٹر سائیکل تے ودے، پتہ کتھاں گم تھی ڳئے۔ کبوتر ݙیکھو۔ کبوتر ماشاءاللہ ڈھڳ لڳے پئے۔ انہیں دا ماحول جیڑھا بݨدا پئے نا، کجھ ٻاہر نکل ڳئے۔ او ݙیکھو ماشاءاللہ انڈے شنڈے رکھی پئے۔ ٻچے کڈھی پئے کوئی کوئی۔ کجھ نکل ڳئے ٻاہر۔ سنگت ساݙے نال رہ ڳئے کوئی سنگت۔ او آہدا تساں آپ اݙارے، میں تاں نہیں اݙارے۔ بلیر پانچ چھ کبوتر ٻاہر نکل ڳئے۔ پتہ ہے او وچ پئے ڳئے۔ ماشاءاللہ زور دے پٹھے ہن، زور دے۔ زور دے پٹھے، ٻچے کڈھی پئے۔ اڳے تھوڑے ہن، ہݨ تاں ماشاءاللہ ڈھک تھی ڳئے۔ ماشاءاللہ۔ او، او، او۔ ماشاءاللہ، نظام ݙیکھ بݨی پیا، ہاں۔ کیڑے کائنی۔ پاݨی، خوراک شوراک، ہر شے تھئی رکھی پئے۔ جی وا جی۔ اور ماما آ ڳئے، ماما فوجی کیا حال ہے تیرا؟ ماما فوجی کجھ نہ۔ اور اوئے، اڳے اوندے ہاݨویں درد رہے۔ مامے فوجی دے ہاݨویں درد میرے، روئی نہ آکھ۔ اور تیرے، اور۔ کدھر گیا وہ؟ نٹ کھلے۔ خالی میں زور مولی، توں کیا کردا ٻیٹھیں؟ تسبیح پڑھدا ٻیٹھیں؟ یار۔